حضور معراج واري رات فرمايو، جيڏي مهل براق تي وڃان پيو، ڪا شيء منهنجي پاسي کان گذري، جنهن جي رفتار براق کان به تيز هئي. ائين تڪڙي اڏاڻي هلي وئي. مون پڇيو، جبريل! هيء ڪهڙي شيء هئي، جيڪا هيڏي تيز رفتاري سان اڏاڻي وئي؟ عرض ڪيائين، يا رسول الله! اها مظلوم جي دانهن جيڪا عرش تي پهچي وئي. مظلوم جي آه، مظلوم جي دانهن. ڀائرو! ڪنهن جي دل نه ڏکايو، ڪنهن جي دل نه آزاريو. الله وٽ گناهن جا گهڻائي قسم آهن، گناهن جا هزارين قسم آهن، پر اهڙو خطرناڪ ٻيو ڪو گناهه ناهي جهڙو ڪنهن جي دل ڏکائڻ وڏو گناهه آهي. منهنجا سهڻا حبيب مديني وارا سائين ڪعبي جو طواف پيا ڪن، ڪعبي جو طواف ڪندي ست چڪر پورا ڪري ڪعبي ڏي نهاريائون، ڪعبي کي ڏسي فرمائن ٿا، اي ڪعبه! تون الله جو گهر آهين، عزت ۽ حرمت وارو گهر آهين، پر اي ڪعبه! مون کي قسم آ رب جي ذات جو، ان حرمت المؤمن اعظم عند الله منک درجه، اي ڪعبه! مؤمن ٻانهي جي عزت تو ڪعبي کان به 70 ڀيرا وڌيڪ آ. سبحان الله هاء هاء سبحان. ڪنهن جي دل نه ڏکايو. سگهرن وارا، سهڻي پير پريل جي درگاهه تي اچڻ وارا، ڪنهن جي دل نه ڏکايو، ڪنهن جي عزت ۽ آبرو ۾ بري نظر نه رکو، بي حيائي کان پاڻ کي بچايو، الله کي اهو عمل بلڪل پسند ناهي جيڪو ڪنهن جي دل ڏکائيندو آ، الله ان تي ڏمرجي پوندو آ.